هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون۔ اللہ انت کہ جوڑ کت شمارا چہ ہاکا، پدا چہ پٹے آپا، پدا چہ بستگیں ہونا، پدا در کنت شمارا چہ مات ءِ لاپا کسان کسانا، پدا شمارا ویل کنت، داں کہ شما سر بہ بیت پہ وتی ورنائیا، پدا داں کہ شما پیر بہ بئے۔ و شمئے تہا چیزے ہنچیں ہست کہ آیانی روح پیسرترا قبض کنگ بنت و لہتینا کلیت، داں کہ شما سر بہ بیت نشان داتگیں وہدا و داں کہ شما بفہمیت۔ لہتیا مات ءِ لاپا کشیت و لہتیا ورنائیا و لہتیا کسانیا کشیت۔ بزاں اللہ اشیا پمشا کنت تاکہ ہر کسی کہ چنچو عمر لوح محفوظ ءِ تہا نبشتہ کنگ بتگ، آ پہ ہمئیا سر بہ بی و ہمینچو روچ دنیا ءِ تہا بگوازینی۔